صوفیاں دی لوڑ ہے۔ اچھا، بسم اللہ کراں، بسم اللہ کراں، بھائی ٹھیک آہدے، میں سخت نہیں پڑھݨا، اشارہ ضرور کرینا۔ انہاں جنازہ رکھیا ہے، جنہاں بندیاں نوں ڳل یاد ہے، نہ تحفیاں دی لوڑ ہے، نہ عمامیاں دی لوڑ ہے۔ ہک کفن لئی آویں، مولا کہیں دا کفن، کہیں غریب دا کفن بݨ ویسی۔ بھائی جی ڳل ہائی راز دی، انہاں جنازہ رکھیا ہے۔ ایوب ہاں نال کفن لائی ودے، آہدا ودے میرا وعدیاں دا سچا امام، ملݨ دا وعدہ اڄ دا ہا۔ رب ڄاݨے کیڑھی مجبوری بݨ ڳئی۔ سڄے ویندے، وت کھٻے ویندے۔ جے ساہی کڈھ لئی نے، ایوب دی نگاہ پئی ہے، ہک کلھا جنازہ، ہک کلھی ضعیفہ۔ انج ویݨ کر کے روندی پئی ہے، آہدی ہے، تیریاں دھیاں ہوون ہا، تیریاں بھیݨاں۔ آکھیا، ضعیفہ کون مر ڳئی ہے؟ جے پتر مر ڳئی ہے، ستویں امام ہے، کفن ݙتئی۔ ݙیکھ میرے پاسے، جے پتر مر ڳئی ہے، ستویں امام ہے، کفن ݙتئی، پتر نوں کفن پوا۔ آہدی ہے، میرا اپݨا مرے ہا، میں اڄ نہ روواں ہا۔ کون مر ڳئی ہے؟ ماتم کر کے آہدی ہے، میرا ستواں امام، ستواں امام دا نام آئے۔ ایوب کفن زمین تے سٹ چھوڑے، ݙیکھ کے میرے پاسے ماتم کر کے آہدے، انج تھی بے وارث مرنا وی ماتم۔ مولا ای بغداد وچالے لکھ بھیجے ہا، میں نوکر دو ایہو درد دا بھریا۔ نوکراں، نوکراں لکھ بھیجے ہا، میں نوکر دو ایہو درد دا بھریا۔ نیاز حسین، آواز پہنچ رہی ہے؟ ݙیکھو میرے پاسے، ہک ہتھ سینے تے لے ہوا ہے، رو رو کے آہدی ہے، نیاز حسین بھائی، سارے عزادار، ݙیکھسو میرے پاسے، قربان ونڄاں، رو رو کے آہدے، میں اپݨیاں دھیاں او گھن آواں، او تیرے میت تے اپݨے نا، او جیڑھیاں روون تیرے میت اتے، مولا کھول کے سر۔ نوکر ہاں، نوکر ہاں، میں اپݨیاں دھیاں، او میں اپݨیاں دھیاں، او گھن آواں تیرے میت تے اپݨے، او نالے جیڑھیاں روون ہا۔ واہ بھائی واہ، اللہ تیرا ماتم قبول فرماوے۔ قربان ونڄاں، سوہݨی ہو ڳئی مکاݨ، دعاواں جھولے رکھسو۔ ہݨ بھائی کوئی غریب بھائی ہک سوال کیتا ہے، غریب توں غریب بندہ مر ونڄے، محلہ اکٹھا ہو ویندا ہے، اودا اعلان کیویں ہوندا ہے؟ ٻولو بابا، اعلان کیویں ہوندا ہے؟ فلاں ٹائم نماز جنازہ ہوسی۔ ٻولو بابا، انجے ہوندا ہے؟ ستویں امام دی غربت میں کے سݨاواں؟ تساں دعاواں جھولے رکھسو۔ کلمہ پڑھݨ آلیاں مسلماناں، تیرے ستویں امام دے جنازے دا بابا اعلان کیویں کیتا ہے؟ 25 رجب کوں فجر دے ویلے بغداد چ ہوکا تھیا، آہدن کوئی قیدی مر ڳئے وچ قید خانے، او کوئی قیدی مر، یا حسین، یا حسین۔ نوکر اڄ 14 سال دے قیدی دا تھی کوچ جہاں۔ ہس ہس کے آہدے ودن، ایندی کئے نہیں تات، حنک ول او بھائی تاک اڄاں تائیں پیا ہے لوڑ چو۔ اللہ اکبر، کربلا دا منظر پیا بݨدا ہے۔ میں کنجوسی نہیں کریندا، جوانیاں ماݨے تے سوال کیتا ہے۔ بابا، 25 رجب پل بغداد ستویں امام دا جنازہ ہے۔ لڳی پئی۔